السلام علیکم ناظرین، میں ہاں جناب کائنات ملک اور اڄ اساں گھن تے آندے پئے تہاݙے واسطے ایکسرسائز، یعنی ورزش کرݨ دا طریقہ، جے اسی بالکل سادہ، بالکل آسان، بڑا سستا تے بڑا گھٹ ٹائم which زیادہ ایکسرسائز تساں کر سڳدو۔ میݙی طرح موٹی تھیوݨ دے بعد خود کوں کمزور، سلم، سمارٹ بݨا سڳدو، مختلف قسم دیاں بیماریاں کولوں چھٹکارا پا سڳدو۔ اور جناب، بالکل آسان تے سستا طریقہ ہے۔ اگر تساں گھر کولوں ٻاہر نہیں ونڄ سڳدے، تہاکوں اجازت کینی، وقت کینی، تاں کوئی ڳالھ ہی کینی۔ جناب، اے میݙے نال ہک خوبصورت جئی ہک چھوٹی جئی مشین ہے، ایکسرسائز مشین ہے، اور ایندے نال تساں ایکسرسائز کریندے وے اپݨے مسل، مونڈھے، ٻاہیں، ٹھیک ہے جناب، ہینے کوں تساں ہیندے واسطے تساں کر سڳدو۔ اوندے نال تہاݙے ڄنگھاں جیڑھے ہن، تساں ٹر نہیں سڳدے، تہاݙے گوݙیں درد پوندے، تہاݙے ڄنگھیں درد پوندے، اور جناب، اے زیادہ موٹے تھیندے ویندن۔ تو بہترین تے خوبصورت ساݙے کولوں ایکسرسائز دا طریقہ ہے، ایکسرسائز مشین ہے۔ اڄ اساں ٻہہ کے تہاکوں ݙکھلیندے سے کہ تساں کیویں خوبصورت، سلم، سمارٹ بݨ تے اپݨی شخصیت کوں خوبصورت کر سڳدو۔ سوہݨے کپڑے پاؤ تے لوگ جناب ݙیکھ تے حیران تھیون کہ واقعی تساں کوئی جناب واقعی شخصیت ہو۔ کیونکہ موٹے ہووݨ، ڈھٻے تھی ونڄݨ، اوندے بعد ولا بیماری لڳ ونڄݨ اور اپاہج تھی تے کھٹڑے تے ٻہوݨ، بیڈ تے ٻہوݨ اور ڈاکٹریں کوں دوا گھنݨ، اے کوئی زندگی کائنی۔ زندگی دا نام حرکت ہے، حرکت وچ برکت ہے۔ اور جناب، برکت ہے کہ خوبصورت رہو، سلم رہو، سمارٹ رہو تے تندرست رہو۔ اور میں نال کریندے سے ایکسرسائز، چھوٹی جئی مشین ہے، گھر دے کہیں وی کونے تساں رکھ تے فارغ ٹائم which جتنی دل چاہے ایکسرسائز کر سڳدو۔ سپیشل میݙیاں او بھیݨیں جیڑھا گھر ٻیٹھدن، کم کریندن یا فارغ ٹائم گزریندن، انہیں واسطے ہے کہ تساں اپݨے آپ کوں مینٹین رکھ سڳدو، اپݨے آپ کوں خوبصورت سمارٹ بݨا سڳدو، بیماریاں توں بچ سڳدو، شخصیت وچ نکھار آن سڳدو۔ تے او میݙے نال ݙیہدے سے ایکسرسائز، اور اے ایکسرسائز زبردست قسم دی، میرے کوں بڑا مزہ آندے۔ میرے کوں جب ایکسرسائز کریندی ہاں، میری خوبصورتی، میری سمارٹنس، میری جوانی دا راز وی ایہا مشین ہے۔ آؤ جناب، کٹھے کریندے ایکسرسائز۔ اے ہک سائیکل دی طرح چلݨ والی مشین ہے، تساں ݙیہدے پئے۔ اور اے ہینڈل ان کوں پکڑ، ایندے نال اے ہے کہ میرے ٻانہاں دی، میرے مونڈھے the exercise تھیندی پئی ہے۔ اور تلے جیڑھا میں سائیکل چلیندی پئی ہاں، اوندے نال اے تھیندا پیا کہ میرے ڄنگھیں the exercise تھیندی پئی ہے۔ تے جناب، میرے کوں ٻہوں مزہ آندا پیا۔ ایکسرسائز جیڑھے جتنی تساں کریسو، تہاکوں پسینہ آوݨ پئے ویسی۔ پسینے دا مطلب ہے کہ تہاݙی باڈی کم کریندی پئی ہے، مسل حرکت وچ آ ڳئے اور تساں جناب موونگ پوزیشن which آ ڳئے ہو۔ ہاں، اوں پوزیشن which آ ڳئے ہو جتھاں تہاݙے باڈی جیڑھی نا سوہݨی تھیوݨ پئے ڳئی ہے۔ جی ہاں جناب، بالکل۔ تساں اگر موٹے تھی ڳئے ہو تاں تساں سمارٹ تھی ویسو، اگر سمارٹ ہو تاں مزید سوہݨے تھی ویسو۔ زندگی جناب ورزش دا ناں ہے، کھا پی تے سم ونڄݨ اور خود کوں بیماریاں لاوݨ، اے کوئی زندگی کائنی۔ اگر تساں کجھ کھادے پیتے ہضم کرݨا تے اے وقت مشین بڑی اچھی چیز ہے۔ تساں ضرور انہیں دے اتے جناب ایکسرسائز کرو۔ تساں سویرے سویرے نہیں اٹھ سڳدے، تہاݙے کول ٹائم کائنی، تے فارغ اوقات وچ گھر دے کہیں وی کونے تے اے مشین رکھ تے تساں ایکسرسائز کر سڳدے ہو۔ تے ݙیکھو جناب، بڑی ایزیلی، بڑی اچھے طریقے نال، بغیر بھی تھکے میں جناب ایکسرسائز کردی ہاں۔ یقیناً تہاݙا ہݨ دل ضرور للچیندا پیا ہوسی۔ تساں وی اینجھی مشین گھنو اور تساں وی میری طرح ایکسرسائز کر تے خود کوں سمارٹ بݨا سڳدو جناب۔ جی جناب، یقیناً تساں ایکوں انجوائے کریندے پئے ہوسو، سوچیندے پئے ہوسو کہ ساکوں وی اینجھی مشین گھر۔ بالکل صحیح ہے جی۔ تساں کھڑ تے وی کر سڳدو۔ میں کھڑ تے کریندی پئی ہاں۔ پہلے میں ٻیٹھی ہاں۔ مطلب کھڑا نہ لے، تساں دوڑ تے۔ یار، اے سائیکل ہے، سائیکل چلاوݨی ہے بس۔ اور بڑا اچھا خوبصورت۔